بحكم انا مؤسس حركة ذاكرة البحر والانسان اللي تحاول باش تحسس الناس معناها على مشاكل الهجرة وتحسس على البيئة بصفة عامة بما فيها البيئة البشرية. توصلت باش نستعمل 5% ممكن من المكتب متاعي باش ندمج ذاكرة متاع الناس هذوما الضحايا والكتب معناها متاع المفكرين اللي هي حسب الظاهر ولو أنها ساهمت في حضارة الإنسانية معناها كذلك ما وقعتش استفادة كبيرة بالحضارة الإنسانية اللي وقعت. لذلك تشوفوا هني الكتب اللي قريتها كل تلقائية معناها بدون فرز وكل حذاء تشوفوه متاع حراقة بالنسبة لي يعني يحمل ذاكرة الناس هذوما والآلام متاعهم والعذاب اللي عاشوه وهم يبقوا حني والفشل متاعهم يبقى الفشل متاعنا. وإن شاء الله الناس تعي مدى خطورة الموضوع هذا ومدى معناها العذاب اللي تعذبوه الناس هذوما باش يطمحوا نحو حياة أفضل. Donc voilà, l'action Mémoire de la mer essaie de combiner entre le livre, la mémoire des livres et la mémoire des hommes. Il m'a fallu presque 5% de ma bibliothèque pour meubler cette configuration et expliciter par l'action et par le réel la mémoire des victimes de la mer et la mémoire des hommes qui sont liés et par cette configuration j'essaie de sensibiliser et choquer très très fort les gens pour qu'ils adoptent un meilleur comportement vis-à-vis de la nature et surtout des hommes qui de plus en plus opte cyniquement pour la violence et la déconstruction. Mémoire de la mer et de l'homme, Zalzis.